مزید تفصیل دے گئے ماجد سمد. جی ماجد. جی انشو تو گشگات کے زامران میتگ سیرکزائیں یہ ضلع کیچے تحصیل بلیدہ پاک ایران سمسری کوید یک دمگی ادا یک ناوشی ویلی بودتا کہ پیتو چوکان چاوار سے مردم بیران بودتگاں یک ٹپی بودتا او دمگے لیویز بنسو نمیگا پوشگان کہ دمگی یک نامداری شخصیتی یہ نام محمد امین ولد عبدالکریم ہے کہ یہ گاڑی نزدیکا ریموٹ کنٹرول بمب روش کنک بودتا بمب تراک سواباچی محمد امین ولد کریم او آئیے چوک نوید او دگے کرشتہ دارے آما ساتا بیران بودتگاں یک مردم ٹپی بودتا او لیویز ہمیں گا پوشگائیں کہ محمد امین وطی گاڑی سر آئی دے نماز وانگا وستا نزدیک کے اما میتا گستے گربون کرنتے یہ علاقہ جامع مسجدہ روگا بودتا کہ اچانک ناگتا کہ یہ گاڑی نزدیکتا تراکی بودتا تراک سواباچے بیران بودتا او دماغ مردم ہمیں گا پوشگاہن کے لنتے ما پیسر امین نے ایک براتی استے کہ یہ نام عبدالسلام شکاری کوشک بتن کہ یہ راتیر جنگو کوشک بودتا او مرچی یہ جن کوشک بودتا یہ گاڑی سر اورش کنک بودتا گاڑی سر اورش کرنے کے سواباچے او آئیے جندے چھوک کو دے ایک رشتہ دار بیران بودتا او آئی دے وشروچا یعنی لوگا پر سے ایک ماحول ہے. جی محنتوارا.